ናይ ኤርትራ ሽግር ኣብዚ ሰዓት እዚ ናይቲ ህዝቢ ማለት እዩ። ናይቲ ህዝቢ ሽግር ናይ ምህላውን ዘይምህላውን ሽግር እዩ። ስኢት ዝዓበየ ሽግር። ብኣንፃሩ ከዓ እቲ ካልእ ዝርኢ ዘሎ ከዓኒ ከም ሃገር ኮይና ኤርትራ ትህሉ ዶ ኣይትህሉን ዝብል ዘስግእ ኩነታት ኣሎ። ግና ዓይቲ ዝዓበየ ግን እታ ቀዳመይቲ ኮይና እያ ትረኣየኒ ዘላ። ሓደ እምበኣር ክጅምረልኩም ንምንታይ ከምኡ ይብልኩም ዘለኹም ቀደም ናይ ገድሊ ወለዶ ኢለ ፀዊዐ ዘለኹ እዚ ከዓ ናይ ብ4ዓታት ብ5ንሳታት ብስሳታት ትወልደ ኣብቲ ገድሊ ተካፈለ መብዛሕቱ ብዙሕ ካብኣቶም ከዓኒ ጥራሕቲ ገድሊ ተካፈለ ዘይኮነ እቲ ንዕኡ ዝድግፍ ዝነበረ ኣብ ደጎ ኮይኑ ይኹን ኣብ ውሽጢ ኤርትራ ኮይኑ ይኹን መብዛሕቱ ተማሃራይ ዝኮነ እዚ ናይ ገድሊ ወለዶ ኢለ ዝፅውዖ ዘለኹ። እዚ ናይ ገድሊ ወለዶ ካብቲ ነታ ቃልሲ ናይ ኤርትራ ትብል ንዓኣ ምክንያት ንኸራጉድ ክብል ዝዛረቦ ዝነበረ ዘረባታት ኣብቲ ዋንቲ ንምሳሌ ኣብ ስሳታት ኣብ ሰብዓታት ሓንቲ ካብኣትን ክነግረኩም ትፈልጥዎ ኣይኩም ንስኻትኩምን እንታይ ይብሉ ነይሮም ንሃይል ስላሴ እንታይ ሎም እዮም ዝግብሉ ነይሮም ከምዚ ኢሉ ተዛሪቡ መሬትዋ እንጂ ህዝብዋ ኣንፈልግም ዝብል ዘረባ ተዛሪቡ ሃይል ስላሴ እትብል ልምቲ ዝኮነት ክሲ እያ ነራ ኣብ መንጎዞም ናይ ገድሊ ወለዶ ህዝቢ። እቲ ዘገርም ግን ኣይሮኒ ብትግርኛ እንታይ ከም ዝበሃል ኣይፈልጦን እየ። እቲ ዘገርም ኣይሮኒክ ዝገብሮ እዚ ነገር እዚ ግን እዚ ናይ ገድሊ ወለዶ ዝብሎ ዘለኹ ንሱ እዩ ነዛ ብሂል እዚኣ ነዛ ትምኒት እዚኣ ኣብ ግብራ ኣብ መፈፀምቲ ኣዘብፅሓ እዚ ወለዶ እዚ ሓምሳ ዓመት ወሲዱሉ። ኣብዚ ሓምሳ ዓመት ውሽጢ እዚ ግን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝተገብረ ኩናት ሕጂ ኣነ ኣብ መንጎ ኢትዮጵያን ኣብ መንጎ ኤርትራ ናይ ኮንኩን ዝዛርብ ዘለኹ ሻዕብያ ወይ ከዓ ገድሊ ብሓፈሽ ወይ እውን ናይ ገድሊ ወለዶ ብሓፈሽ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝገበሮ ኩናት እዛ ሕጂ ንሪኣ ዘለና ኣብ ፅሒዋ ማለት እዩ። እንታይ ገይሩ እታ ንሃይለ ስላሴ ዝብልዎ ዝነበሩ መሬታ እምበር ህዝባ ኣይንደልና ደቂ ንሳ እታ ትገብሪ እዚኣ ሎሚ ኣብ ግብሪ ርኢና እያ ማለት እዩ። እዛ ሕጂ ቅድሚ ክዛርብ ቁርብ ኣብዛ መጨረሻ ዝሰማዕክዎ ነይሩ ብዛዕባ ዙርያታት ዛረብ ነይሩ 21 ገለመለ ኢሉ። ስለዚ ኣብዘን 31 ዝኮና ዙርያ ንድሕር ኢኹሞን ኮይኑ ብ10ታት ኣሸዓት ኣብ ነፍሲ ወክፍ ዙርያ ዝነበሩ ህዝቢ ዳርጋ ኩላቶም ቶም ቀደም ዝነበሩ ኩሎም ወፂኦም እዮም ወይ ሞይቶም ወይ ወፂኦም እዮም። ሕጂ ኣብ ናይ ዩንችኣር ዝሃቦ ቁፅሪ እንተዳሪኢኹም ብ2015 ልዕሊ ፍርቂ ሚዮን ዝኮኑ ህዝቢ ኤርትራውያን ከም ዝወፁ እዚኦም ኣብ ዩንችኣር ጥራሕ ተመዝገቡ እዮም ነሮም። ሕጂ ድሕሪ 3 ዓመት ብውሕዱ ልዕሊ 600,000 ዝኮኑ ወፂኦም ኣለው። እዚኦም ዝብለኩም ዘለኹ ኩሎም ኣብ ዩንችኣር ተመዝገቡ እዮም። ኣብ ዩንችኣር ዘይተመዝገቡ እንድሕር ውስ ወሲሕኩሞም ብውሕዱ እየ ዝብለኩም ዘለኹ ብውሕዱ ልዕሊ 1,000,000 ዝኮኑ ህዝቢ ኣብዘን 20 ዓመታት እዚኣተን ወፂኦም ኣለው። ሕጂ ህዝብና ኣብ ኣሃዛ ይኣምንን ድዩ? ምክንያቱ ኣሃዛት እንድሕር ኣብ ምዕራባውያን ዓለም እንተዳሪኹም ኮንኩም ኣቲ ዘለኹም ቦታውን እንተዳሪኹም ኮንኩም ኩሉ ግዜ ዝኮነ ነገር ሕጂ ብዛዕባ ድራንከን ድራይቭ ሰኺርካ ምዝዋር ዝበሃል ዘረባ እንተ ደኣ ይገድል ኣሎ ወይ ከዓ ይጎድል ኣሎ እንተ ኢሎም ኩሉ ግዜ ኣሃዛት እዮም ዝህቡ። ስታቲስቲክስ ይህቡ፣ ፖሊስ ተገብረ ይህቡ፣ ዝኮነ ነገር ኤች ኣይ ቪ ፖዚቲቭ ሕጂ ይበዛሕ ኣሎ እንድሕር ተባሂሉ በቃ በዚ ዓመት እዚ ከምዚ ነይሩ ኣብዚ ዓመት እዚ ከምዚ ኣሎ ኣብዚ ዓመት እዚ ከዓ ከምዚ ዝኸውን ኢሎም ከዓ ይዛረቡ። ስለዚ ዝኮነ ነገር ብኣሃዛት እዩ ነትህሉ ዘሎ ኩነታት ዝመዝንዎ። ኣብ ሃገርና ግን እዚ ብዙሕ ስለዘይተለምደ ብበለካ በለካ ተለይ ኮይኑ ነቲ ኣሃዛት ምእማን ኣሸጋሪ ይኮነሉ። ሕጂ ቁርብ ኣሃዛት ክህበኩም ኤርትራ ከመይ ኢላ እቲ ናይ ሃይለ ስላሴ ኢልዎ ተባህለ ነገር ናይ ገድሊ ወለዶ ኣብ ግብሪ ከም ዘተግበሮ ንድሕር ክትሪኡ ኮንኩም ኣሃዛት ክህበኩም ኤርትራ ብ1960 1.4 ሚሊዮን ህዝቢ ነይርዋ። ኣብቲ እዋንቲ ኢትዮጵያ 22 ሚሊዮን ህዝቢ ነይርዋ። ሕጂ ሬሽ ርእይዎ ኣብዛ እዋን እዚኣ ሬሽ ክንደይ ነይሩ መስለኩም? ኣብ ውሽጢ ኢትዮጵያ 15 ሰብ እንተ ፈቂድካ ሓደ ካብኣቶም ኤርትራዊ ነይሩ ሓደ ብ15 እዩ ትሬሽ ማለት እዩ። ድሕር ኣብ ግምት ኣትኹም 14 ጠቅላይ ግዛት እየን ነረን ተማጣጣኒ ዝኮነ ምስተን ካልኦት ጠቅላይ ግዛታት ህዝቢ ብዙሕ ነይርዋ ማለት እዩ። እዛ ሬሽ እዚኣ ዝብለኩም ዘለኹ ሓደ ናይ 15
كساب كنبيت صنيحة كي تغيرت كاب شحن شعة ميتن سسان كاب شحن شعة ميتن سبعان أربعة جانو هوي كسا عزو اللولا قزي إرترا اتناتا population عجيبا نزير يشو زي حيزا صنيحة مالتي بشحن شعة ميتن سبعان أربعة إرترا نا إرترا population نا إرترا هزبزي كلتا مليون نيرو نا إثيوبيا سلاسان حدا مليون نيرو كينا لكا كنا يالو هذه با أسرتا همشتي سلازي أب تيز قبر زنبرا نايبس حزبي لكا مستي إثيوبيا زخون زنبرا نايبس حزبي لكا وينا تسقوم نيرا مالتي دهار انتهي مزيو فولتو يوكم دهار سارة سبعان أربعة انتهي عينة كوينات كم مزا يخم مولهم مع تزدو خمزموتي مع تزدي غريفونة هاقر كم تفئي أبلع لي أخاء مشاء الله حدار خبر زي كل قد ملا يزغلوا بقول متاتيهم بشي أنت عتميتن تسعان حد دهريتي نتعنات منسو أوش نتعنات منسو إرثا كلتنا تحمش مليون هزب نيروا ساتهم زبلو وقرفونو في دهار حد زي كابس مرا عملي قم دوكس وستاتيستيكس نيرو عوات ازرح وطو بقولو تي قصرا ببا أوراجياتا تون لها بي ببا عدتات كي ترفي لكن ده هزبي إرثا خمزة برا كلتنا تحمش مليون هزب نيروا بزوانسي زي بيفاك بشي أنت عتميتن تسعان سلستني كل تنفع 50 مليون نيروا. إثيوبيا أفتوها أنتي 50 مليون حزب نيروا. هجي رأيون تن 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 ريشو. تن هذا قبل العصر تحمش تزنبرة نبي قفيو. عصر إثيوبيا كله لو بحد إرتاون كله مالت. يبدأ تسعة تيا. عصر عند إثيوبيا خوينهم هذا إرتاون له. كميلو خم تي تريفولوشن ويك أتقدري كميجر نته نته البوبوليشن نايت حزب زي كميجر خم لعازيو. نقدر ندوه مالتي زي. كأوجين كابشين تشي أتميتن تسعة حدن تسعة كل تشي هذا عصر طعمة تابيني خوينجن أبزق وانا زي إرثا نزاز بوركم نزاز هذا بمس العصر ريشو كنا كتعك ما خي إلى مالتي بوان بخل تشي إرثا ثلاثة مليون حزب نيروا إثيوبيا تسعة حمشتن لتبش ديشة مليون حزب نيروا زيئة لك حادة قبل العسرة مالتها زيئة تعكي ما مزيئة نزن عسرة عمت مالتها بلدي حري خلتاشي حنتايكم زمرة فلطوركم زي حجي خلت زارو وصنحكو لعلى هادة مليون هزبز واسي عبزن ددي حري خلتاشي عمت مالتها حجي لو مخي عبكلتاشي حن عسرت شمونتن كندي هزبز لواء إرثراء ندحري لكم حجي خاء سلسة سنة بحموشة مليون زو همان تي مشالو تي بثي بتمان قصور كلات بلوت صدر لي مرت ما وش صدر له وعدي جينا أبكتنا تحم مش تملين أو ثلاثة بلا الله مزولجن دهان تي من قصت زبلو زلوا زقرب زي من خا يمان يمانكي هم اللي نرو لم كنا وين أبقر أبزي تأت بهال مجازين ناي ناي عد إنجليز وتيز نبري أو خي دم لحاتوهم ثلاث سنة فقال مليون ناي لهم تزاريهم ها سلازي زي أصل السنة تقول مليون كأني انتي كوين الله مالتيو نأتيب يا أخي عبد سعد زخن ده اللون دهريلكم 200 مليون 210 مليون بس يجيب بحر الله مالتيو حجي تريشر أيوة هذا عبد سلاسة انت دقتي تزعش سلسلة سنة حمش مليون قلنا دهروا سيدكم هذا عبد سلاسة خوين سلاسة إتيب يا هذا إتراوسي سلاسة إتيب يا وانا اللون مالتيو أوكي حجي انت انا ندرس لنا كما يلو زنغرزي انت دا مساري حجي بتامن مجمريا حدا نتبع سرتها ابلع الحسرتها مش تذهب قوا انا مجمريا وانا يشن شعت من تنسسان بغزي هاي الثلاثي قطا زنبرت ندير وسيدنا باق صيلا انت تخون لومي ارثا شو 7 مليون حزب ما حلو وان يرم مالتي السطر حونا يكونن حزب موحد طرح يكونن ابلع لي اخ انت هاي كنرينا أنا تزب تريف اللو أفتوش تعدي خلياتو كفرز خل تزب جو ما بزحت تزب أو زلو ذكرستيو أركتوت ناو حادث موت زلو ها أول تري كوينو تخفرز خل أمونغو قبزي تبلو أمونغو عسران أمونغو ربع عن ولو أو زلو تزب نادام نادا ودات مول تفحك قوتي فلذي نمت أون نداقو تلز خيد تزب ده أمبر ندا بس حز خيد حزبي أيكون أنا أوتري في اللفت عاد تري في اللو مالتي قبل عدي خاء إذا خناتات نت حزبي زوج أو دفي أو خبر عدو زوج أو زنبه بروح نتات كي
አሉ ደል ይቅልጽል ይዘሎ ነው ሪኹም ወልኹ መዝና አኻትኩም ነብረኩም አይኮንኩን እዚ አብዘን ዘሐለፋ ሰላም ኮይኑ ትዶብ ካብ ዝخفት ብ13 ሻዓት እዚ ከመይልኹም ዶ ጥሪኹም ወልኹ ስለዚህ ናምንታ ያትቀየር ዘላ ማለት ህዝቢ ህዝቢ ክሰፍረላ ዘይ ሀገር ተለውጣ ማለት እዩ ኦኬ ባብዩ አስመራ እንደር ወሲትኩም ሀ አስመራ ሀትርዱ ወትኹልኹም ነው አስመራ ብሽንቲ ያተብትን 74 ደርገ 150 ሺህ ዝኾነ ህዝብ ነይርዋ ሕጂ ኸአ ክንደዮም ዝሉ ዘለዋ 300 ሺህ ህዝብ ኣለዋ ኢንተርቪው ተገይሩ ኣፍተር ዴቨሎፕመንት ናይ ሚኒስትሪ ዝበሃል ናይ ኤርትራ ኣብ ዝሃቦ መልሲ ሓደ ካብቶም ተጋድላይ ዝነበረ እየ ኢንፋክት እንታይ ዝብል ጎስ ከተማያ ዘላ ሕጂ 300 ሺህ ህዝቢ ኣለዋ 600 ሺህ ክህልዋ ኢልና ተስፋ ገይርና ነርና ኢሉ ብ1998 ፕሮጀክት ዝገበርናዮ 600 ሺሕ ክህልዋ እዩ ሕጂ ግን 300 ሺሕ ጥራሕ እዩ ዘለዋ ኢሉ ተዛሪቡ ማለት እዩ ኦኬ ሕጂ ኣስመራ እንተዘይትኩለፍ ነይራ ከምቲ ምሻሎ ከምቲ ገድሊ ዝኮለፎ ብገድሊ ይኹን በዚ ሕጂ ዘይተኸልፈት እንተትኸውን ነይራ ልክዕ ምስተን ካልኦት ዓድታት ኣወዳዲርካ ኣዲስ ኣበባ ንምሳሌ ብክንደይ ዓብ ኣላ ኣወዳዲርካ ብውሕድ ብውሕዱ 1,000,000 ህዝቢ ማሃለዋ ነሩ ኣስመራ ሕጂ ብሰዓት ካብኡ ንላዕሊ ከዓ 1.5 ሚልዮን ገለ ሎሚ ኩለ እንተን ኣስመራ ደድሕሪ ኣዲስ ኣበባ ኣስመራ እያ ነራ ዝበዝሐት ከተማ ኣብ ኢትዮጵያ ሕጂ ኣስመራ ዝበልፃ ብዝሒ ህዝቢ 145 ከተማታት ኣለዋ ድሬዳዋ ሃዋሳ መቐለ ባህርዳር እዚአን ኩለን ሓሊፈና ኣለዋ ኣራይ ሕጂ ከመይ ኢሉ እዚ ነገር እዚ ክመፅእ ዝትብል ኣሕፅር ኣቢለ ክፍትና ክመልሲ ክህባ ክፍትኒ ብኸመይ እዩ መን እዮም ቶም ባእታታት ግደ ተፃወቱ ንህዝቢ ኤርትራ ከፅምቱ ባዳ ዝኾነት ኤርትራ ንክፈጡ ዝተፃወቱ መን እዮም ዛዕበየ ግደ ናይ ግድን እዩ ትገድሊ እዩ ወይ ከዓ ኣሕፅር ከነብሎ ተደሊና ኣብ ሻዕብያ ጥራሕ ክነድህን ሻዕብያ እዩ ቀንዲ ነዚ ዝገበሮ ካልኣይ ግደ ከዓኒ ቶም ሃገራውያን ኢና ዝብሉ ንሻዕብያ ድለያ ንክትገብር ዘፍቀዱላ ብወገን ተቃውሞ ይኹን ብወገን ደገፍቲ ብምሉእ እዚ ናይ ገድሊ ወለዶ ኢላዓንቲ ወይ ዝፀዋዕክዎ ንሱ እዩ ሳልሳይ ከ ግደ ናይ ኢትዮጵያ ከኣሉ ክንድቲ ናይ ግዜን ክልትየ ናይ ኹን እምበር ግደ ናይ ኢትዮጵያ ከኣሉ ንዕኡ ሳልሳይ ከዓ ክንዛረበሉ ኢና ማለት እዩ ሕጂ ብግዜ ናይ ሻዕብያ ክጅምር ቅድሚ 10 ዓመታት ኣቢሉ ይገብር ምቅርንጃዊ ገድሊ ኢላ ብፅሓፍኳ ፅሕፍቲ ንሻዕብያ ከም ፓራሳይት ገይረ ይገልፃ ነይረ ፓራሳይት ትግርኛ እንታይ ከምንብሎ ኣይፍልጥን ቁርዲድ ክንብሎ ንኽእል ሓደ ዓይነት ፓራሳይት ግን ቁርዲድ ግን ሓሰኻ ኣብ ውሽጢ ነብስኻ ኮይኑ ዘማህምነካ ደም እንዳመፀየ ስጋ እንዳፋሕቆቀ ኣብ ዕፅምትኻ እንዳኣተወ ቀስ ኢሉ እንዳማህመነ እንዳማህነ ኣብ መጨረሹ ዝቐትለካ ዓይነት ፍጥረት እዩ እዚ ፍጥረት እዚ እዚ ፍጥረት እዚ ክልተ ጠባያት ኣለዎ ተቐዳመይቲ እንታይ ኣነ ከመይ ገይረ ዕድመየ ናዊሕ ጥራሕ ክሓስብ ዝኽእል ካልእ ክሓስብ ኣይክልል ምክንያቱ ከምኡ ገይሩ ፍጥረቱ ስለ ዝኾነ ብከምኡ ጥራሕ ክነብር ዝኽእል እምበር ሕጂ ሓደ ፓራሳይት ኣብ ውሽጢቲ ኣካል ናይ ሓደ ሰብኣት እዩ ኣነ ነዚ ሰብ እዚ ፍሒቆ ከምዝፍሕቆ ዘለኹ ፍሒቆ እንድሕር ወዲአ እዮ ኣነ እውን ናይ ክህሉን እየ እሞ ንምንታይ እየ ከምኡ ዝገብር ዘለኹ ኢሉ ክሓስብ ኣይክእልን ምክንያቱ ፍጥረቱ ብከምኣ ጥራሕ ገይሩ እዩ ክነብር ዝኽእል ካልይቲ ናይዚ ፍጥረት ጠባይ ከዓ እንታይ ከምቲ ካልእ ኩሉ ፍጥረታት ኣብ ዓለም ዘሎ ክፈሪ ንዕኡ ዝመስል እንደገና ከፍሪ ይደሊ ማለት እዩ ስለዚ ክልተ ነገራት እዩ ዝገብር ማለት እዩ ኣብ ውሽጢ ኣካልኣት እዩ ሓደ ምሻለካ ይፍሕቆቅ ብሕጉግ ነቱ ኣብ ውሽጢ ኮይኑ ይመፅ ዘመፅ ምእታን ክነብር ክብል ማለት እዩ ካልኣይ ከዓኒ ኣብኡ ይፈሪ እቶም ዝፈረይዎም ከዓ ንሶ ከምኣ ይገብሩ በዚአን እዩ ዝነብር ማለት እዩ ሻዕብያ ከዓ ትክዕ ከምኡ እያ ክትሓስብ ኣይትኽእልን እያ ምረይዎኖ 31 ዙርያ ክግበር ከሎ ጠፊእዎም ኣይኮነን ንሻዕብያ ናበይ ይኸይድ ከም ዘሎ ተሃገር ክንደይ ህዝቢ ይጠፍእ ከም ዘሎ ትቁፅሪ ብኢዶም እዩ ዘሎ ከመይ ኢሉ እቲ ህዝቢ ይጎድል ከም ዘሎ
هاجر سبات مولو يسند كمزلو كتماتات غوست تاون سيخون كمزلو يريو ولو قل تطويلهم نو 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 إذن الحر كمزي بسيقا نحن هنا يكون هلونينا كلو أي قولون يملك كامت باراسايت بخالق من قد يكنوبرو زخول فترتات يكون نمسالي نوتي إيكونومنا يتهاجر يمسيو تدعا نساتهم شعبية خم شعبية هابتام كتقوون الحر كوينة نسات تازه هابتام التكال زلابي يطرع شعبية طرع كتقوون الحر نيرا تبون هزو خطوط كيو اللوا نوتي بقولو أوارساي قلي توافير زلو خم باريا قطس رح اللوا نتي نت نقدر يقول كتخسر اللوا أنا يا تون عوك يا خسرت نت نسوسر حزن ورسر حتى بيدا قد أطول تقلني نتي زمت هارد كارنسي أبجي بقى أتن حد كوي نت خلو كل سب نقدر يقول اللوا نتي بهلي كتمش مش اللوا ما خني يا تون بهلي ترير ندعريلو أب كسق أسر زغير كتمش مش قد قال اللوا نت نهاية ما نتات كفدقنا قد قال اللوا ما خني يا تون نعانا الداخيمة زبالة ساعتك تقبر غبرها لان دحر كوينا بكا نتينا تحت نتينا يتو هادوز نبرا باسيار كاخت عصرو نتوم تريفهم زلو حرايكم زلو تقبرهم نتوم نبيلهم قطرونا نقول يوم الكات تأمن لهم أكلات كان بعال بنتي كان بعال جهوفا سويتنس كأني زيوم اي قبرنا نيوم دحر الكاين قوتو تفقهم زي حقا ويان تقبرهم تأسرهم نتي حبرة تسب بمولو أبو قلقلوتي الكا عبد خنات أو وزحة عبيد ما أسرت إن دقت خات مهمنه أما شنو شو خا نتي كتحزل لك لإني الكات حاسبه من إسي كأني بحريرو نتعقد قريفو خم تفت كبره تلاقي شعبيها إذا تري جيرا نبر هاي تخدني تلاقي تكبره السابقة فكرة ذات بدخونه تخلك نويه وكان من تاي فترة تاخوين نزبل حتى من شلكم غالكو جن أو هاتي دلني حجي نجداب قدرخ من الله سعلنا معلتيو بازي من خنياتي زي نتهاجرتي تطفق قدرنا زي خمزو القوم أب قدرخ ولا أجمي راحتو تكفى حجي ونسب ويزم بلو دولو شعل مع تهاجر سباس دس مزا تهاجر تحالوا حجتي بيث ما أسرتنو لو دولنا حالوا سورا تسدت بتخونا شعي جميرو تمعنا وتهاجر شعي تدفرت تنهي هاجر سبات حق دابادو قلدو بولو زي بولو دافيرا وشات ان اتهام رعت موسات بولو ابيداز قبرو حزنو بريم سلازي تنسى تقبرو زلا بولو خافشعو جميرا فريز بلت اكال زي زتفريت اكال ناي قزا رئسا قربت زلوا اكال كاب ارثرا خافتنا ارثراو زخونا اكال وزيز بلت فترة كوينة بقيلة عمالتي سلازي كسمعي كإلنيو قلت هي أب تسكيات نهيز بيرترا فليز بلت أحنا قلت زلوو أكاس لازو خونات كسمعي كإلنيو لك خمتو خمتو عانتو ويز بلنا خمتو قرديد أوش تقوي دم زمسي بكا دم نامسي تنبر زبالة حاجر يا مالا أوكي أمبار شعبيا نخد نبري لا تقبر دلانا نقري إنتي قدلو ولدو تتمهاراي إنتي إليت بحالك إنتي قدئو أبزده قرسي هرى حجي أبكال تشعن حموشتان إنتي في التصحيف تصحيفة نيري أبز مارينو إريتريان إنتلكتشوال إس ديفندينج ذا باكيارد دي أتفل نيرا تارستا شعو أخيبا غيروم نيروم زو مغرات بحالو ناي إرترا أبي أخيبا غيروم نيروم واشنطن دي سي أخيبا غيروم نيروم ده قفت ناي حزبا وغنبار زخونيوم بروفيسور سكرم له زخونو خو مورا دي قطع مولوم أكيبوم تاياتون نيراتنا حاتوم أرستي The role of the Eritrean intellectuals to the مشالنتي from external threat غالي زي defend نمقبار مالتي سوزي إرتراسي كمي غيرنا نكالا خلالا نحنا قدي ناكتو مهرات قدس انتايو بزبل أرستي تأكيبوم نيرو نا عاتم ملس ذهب واس حفتي يعني رافت وانتي حجي أبكر تشعن حمشتن شعو أنا تي هولوينغ أوتويك أمو قوحو قوحنا إرثرات بل شعو يتي قالات جميرين يرى مالتي انتهي لي شعو اكزامبل هي بيوم مالتي تا اكزامبل انتهي أتو النيرا حانتي سبيتي بارتي خفك بردليا معات عدو ما تعدي ما
باربیکی پارتی ارنو آبی اروپا من باربیکی پارتی لو مثل نی از عادی عبدکی هم تجربه ون عبدکی خت تفسو نت سگاتات مشالله حسمای خون نی بگیر نی نی کبتی سگاتات بمونو زیاد عبدکی گیر که خت تفسو حجی بمونو زی مارینیت گیرا عبدکی تفسو عبدخانشلو آمادتی عبدخانشلو آوتیاتو آوتیا دست بیتی نظام حزبی مخنیاتو که موسیوم که حجم مریمیلا حدود گر ترسع انتق ادلاه زمانت کنم نسیع ایلان تو داد سوی عسما حال ودی عنا حجی خیلی یود خیلی دلوه دقیقا مزی آخر ساعة کل سجاتات که آنی آب خانشلوس یه زغلوه سلزی بعد کل سجاتاتی که نسنتای لاتون تو داد حدسی رو مسخا آب خانشلوسی آکلبی خیت تو حد راه هذ ودي كلب زبهل كي تؤدو قلت في لابد يا بتي خمسي ثلاثة تخيل مالتي هجي سؤال عا يعني يوم خالب بده وحوح سمع مو يسم بد طيب الشيء أو كأتو يوم ده ما خالب نتيرهم بالضبط كأتوني يوم سلازي تحكي قبري إلي حسب ما أو سقاطي دربي اللوم إلو يحس شو عن تحكي قبر وحو حبلو يدرب يلهم سلا انا عان بليعهم وحو حبلو يدرب يلهم تناي ناي درهو سكا يدرب يلهم تناي بقع سكا يدرب يلهم بمول انت سكا تاك يودن عم تشرشو بخلبي اخلابات بمولهم سقيبهم يدفهم ما يخد يحوس مالتي شو عدي مس مسات عدي يبلا هو يهد عدي هذا خلب خيته يبلا حجي أنت هايوز نايدي نايد قال عشقر تخانشلو تلي ترى ترقم ويك قلب قال ترقم وسيد وامالتي عدي تخانشلو أيت أتي أزبل هالنمبر قال زل هالنجاري بالله نتخانشلو أتخلع إلى الله الأخر حج اتداي توم مهرات أخي بعد ذل كم شعو لك هم يوم غبرنيرم أبتو وانتي تجميرنيرو تقول توم قل عدك كهوتو بولوتي تهاجر كويت سبب بقرب سد جميل نيري نو أي رأي من زلوا من تيرترا الكا نو حجي وياني وح انت بالوام بحري خستاي كوينم نزي بما أتى في حد قلعة أو شيء كا أب أبدفع تقوم بتو ناتو سعبين كأزرع أنا يا تيكونومي دوا وعلو تحبر تشر دوا وعلو تبهلي ثمرتي تهمانو تزبي زبولو زي اللي كخمتي سقاطات دربز نبره كم يوم زريوني رم مالتي انت هاي يوم زري زلو تخانشلو ارترا نتي ارتراويان زبهال نقرقن نتي سقا مالتي نو عيري ايوان دلو زم سبات سياتو حيجي ابكلتشين حموشتين ابكلتشين حموشتين كساولو من عسر سلسة عمت قوين الله ابزا عسر سلسة عمت زي توقعك يوب بمولو او تن ارترا ارراه جبراز النجارات مولو توقعه بيتفي مارتي. فلذي زيت زي زمهور كفلي زي قد ناقد الورود عبي كده إيش اللو مغنياته نتا ارترا في الخلاخن نتوم ارتران كده شعيران بو مغنياتي ارتران ارتران الفلالي ينزل لو خدن كلتا على تابزان قلتي عمالتي انو حسابو حجي كلتا ارترا رأيوان لوجيكال أبسردي تي اخذ زارب مالتي انو كلتا ارتران رأيوان بگذی هایل سلاسی قدری قدم جمارو مس یسمر لاله و تا قدری قدم جمارو تمزرا با اما تحت درکنا قدم سلطات مالتیو اب کبسات خینا قدم سبع نار وعتن مالتیو فتاد وان تزن بر گزی مالتیو انت داری خم و خون خم ارثاویان می ارثا در قبول بمولو یون نوانی رو هجی أب هنقول نايت المهور، ما تقولي كلي نسي مخنياتون تايزر زلوا، تا أب كار تازل لا يرتايز يا زلوا، مس إيش بيها الله سلزي، نحنا أي ونن نهان اللي إذا أمن زلوا، أمريت تندهر تباتيهم كده، أمريت كل كل أمريت تندهر وريتكم كار تهديكم، أمريت تندهر وريتكم كده، تعرس تاي، تخونو نوز قبب كل يونو نيردو بقصيه على سلاسية. مزي عقل قد مباري لكم للغنى يردو لكم حتوتو آني عب من دفلاي عدي عفت خباب زنور حاجر سبات كلهم فلطة يتوتاب مولو عفت اوان تي حرستاي
مريتو يونن فرياتو ملو بملو يونن تريتو ملو بملو يونن تاكس هذا قصي أب حمد راح يخفض نيروس نومينال تاكس قبله مخنياتو من قصة خمزة اللو نخفلتو دا أمبر نعاتهم نخمز مازي لذو لهاب نبرا تاكس هيكونا نيرو سدرابيتو دوكو يونن من يخايلو مشالو دك هاهو سدالكا قرمالوزو لو سبتراتي يبلون حقن دابان مسالي مولو يسرح نيرفتو وانتي تراح ونجر تقوين عميز بلا نقر تقوين نافتها بيهر يا أتنبر بحقن دابان مزحف أبو حجر سبعة سكبر نبرة زو السنز نبرة هاي ما نوتو زدوف رسابي عين نبرة بيت مقدسو زدوف رسابي عين نبرة أدباراتو مسجد زدوف رسابي عين نبرة باهلو زدوف رسابي عين نبرة ملو بملو صبوني روما لا تعيكم كن بحفش عند حريهم حرستي يوننو تقولوا خوننو زقبا الكاتحاس ونقرات ملو ملو يوننو نير أبكتنا ما عند حرمتكم كسمارا عن مسالي بوليس عباين دهريهم كل ذلك ملهم إرثاهم يرتم بوليس عباين مزاج جابين ملهم إرثاهم دكانات تكالات فابريكاتات إذا ملهم إرثاهم يرو صراحة نياتات جزاوتي منون نونيرو تؤذن عن مرة كم محدارات ملهم زي إرثاهم نونيرو قلة قلة أتلا علي بس على قصرهم قبل تبيات مطعم على سرعة كاسا قلة أتلا على أرقام تملهم يرو زي كينا قدلي كي تجمري زبلكم زلخو كي ما تقول فتوتا حجي نزا إرثازي دايلو موسيدو ما تنقص عينونا نازلنا لو أمينو تمهور كفلي زبلكم زلخو فنا يقدلو وردو زبلكم زلخو مولو مولي أمينو نحنا عينونا نازلنا إرثا نحنا عينونا ناقل هنمس آئنا إلو نبارا خاوش كي مخلاتي دار حجي رومر أيوة ملس لكم حرستاي دهري هم مخنكم حرستاي مريت وأيوننا بس يا شعبي يا خبز دلة زناهكم إذا هنا أيو زحر سوا تفرحهم وخمان كم باريا دكنا تفرحهم فرياتهم أيوننا سدرابيتهم ما هنا تايخن الزار ودو دكم دك تولد ودسينا شعبي أي بزلم شعبي مس يا جنا عش الخلوص يدا بكابو بلا بسوا أقول قلت بوبي لغاية تصدق مالتي كملومي زي ونن هزبي إرثا ويانسي مي إرثا أي ونن وانيو أرزا ساعة سيا مالت لحاج قل لومي ولا تم هاقرا ويان انتاد انتا أم قبرو نوننا إنا لوم سلو أمن منتا أم نتا كارتا مراي كارتا أبتا كارتا قل حجي تفليها سلو لا نحنا نوننا إنا لوم رأي وان زنكل تي إرثا زيان تي إزي انتا تي أبحنقول كاز اللو أتحاسب أنهم توشين كرات مالتي. زوم سبات زي أثم يوم كأن شعبي هذا اللان قد جبر زفق دولا. directly or indirectly. ولا خب خب دمبة ناي طعام وخي ترفع الزر بزلك مالتي. حجي ده جبر تسال سيتي خمانية تا حتو زلا تسال سيتي خاني. كيف يا خبر كله هو كيف أنا يدهر نت أنت مالتيو ذا زارب النزلة نحجي زي كنا شيء نيدهر نت أنت كيف يا مجمع مريا بجزي ملص مالتيو نه بابا ملص اللي خذ زارب زعم إرثانو إرثا لك خمزن توتاليتاريان ستيتس يا تايا ذللا توتاليتاريان ستيتس ويك أفوت سمونا ننزل وان حجر كان بعد نورس كوريا كان بعد كامبوديا نوحكم وعزايك إلانين وخنياتو تخسارة بزحسط ونحن زريك هم بذلقنا إرترانو تنكف زبلان تتركب كدم فرسات إرترانو وخنياتو بخبيقا منم يبلا نوحتا خمز بخبوخو أم هم يا أخوينا قل إذن كمزي أنزم السلانة عشتو طول تالي تاريان ستيتس بدك انت دعزي تدقفا كنبرائك إلانين كامبوجيا نمساري دقفس لزينة برا أبوش تربعة عمت كفرس كينا أزي بقزي بولبوت مالتي فيتنام تنكف مسبلتا فريسا نورس كوريا جنك ساف حجي لامخنياتو تنكبابي آزلو عدتا شاينا يخنا راشا كتنكفاء أي دلاني قواد أي دلادلاء انتازلاتا مالتي ولا تساونا دوبو كوريا خي ترفتون ولا عقر قرت بالبغالات مبر كتفرس هاي تدري يعني نورس كوريا مخنياتو بعشر تلات مليونات زغون هزبي تدفن ياهم وزيهم مالتي
أيتدوليني قاسي لو لوطخ مسي أتدلمبر كتكفرس أيتدليني تذي سلستي أنتن كيبان أتلو عدي دايركتلي أو إن دايركتلي أطو كبل آخي إذان مالتي ناي إرثانة قرك أدرك خمي هذا زي داسبرا زي رأبوش يدرك زلوا داسبرا بناتو جنزبيات نبني ران زن زن زحلة في عصر توجر ملعة متعتنو بجزية ملس كأ تحجزوني رملة تكون جن إن دايركت رخم تحجز قينا دحرت قينات ملس نع فرنسا 50 كيلومتر دوب خستايمس كبرة فلابي إسياس كدلا دركيلو مالتيو بدحري إخاني كمزي تمت أتاني زخونة سقومتي قال أنا قرن دحر قال أترى نيشتلي قال أنا قرن كأساتهم كام قبرة مرسي قورو كندا أتخون تمت أتاني تنبت نتمنى قستي نمق إيار إلوس دا قبرة نقر شرش يلا ولا بوغ نتم أوبوزيشن نتعاموين نتمنى قستي نمق إيار إلوم زقبرو نقر عين برا لذي أترى بوشت أبت قبرة دلا نقر زي كونسي بتكيد مثل ده كيف هاي أمبيروا حج مهاح دقوا حج ثلاث سنوات هنا نرد لنا هذا بإقonomي خد الجافية درجة مير الله سنوات بكيف هاي هون بتن نعرف سيسو هون عسبة كاريا هون بعض عكاريا هون كلام هذا مولو زي ده كيف ها بتكيد مثل بس هبت كبروا زي كونسي ده كيف ها بتكيد مثل كلته أبي سرحيله تلاعيل النزوله نيرتا كم نبورز قنات حجر جيركا على عدم خميجر كتريا نيجاسكا كم نبور مراهي جيركا خميجركا نعلم أبكر مع العلم هم خميجركا خمزرة تقبره زي عبي جدة وكبيا ويانن غنو ولا تبي عبي مراهي أمك تتحيزوا من نزوله جدة زي زي إيش هاس لازم تنا قرط كمان الله بعطون مالتي هذا إقonomي أنا أطول يقزن غير إقonomي كنت زاز لكم ذلخو ريهابليتيت نخون أبكر مع عالم كأني تحان مثلا سانكشن سيل على اللو سوشيال أبازي أبزي سكيورتي كونسل ممبر نخون أبنا أفريقيا حورات خستاي تقبلنا خمي قرات ركب زو كل خطة زي أب تريد وين حجم مس أمريكا بزبر تريد كافتن نت أتبع هيلن كسايز وهابن فقط زو هابن أنا أفريقيا عتات اللوا حتى هب أتن تمي جرات خون زو كل نجار زد قبرو زد لو خندي بيجيبيا أنا إيجيبيا أنت حرايل أنا زد جرات تريد قبرو تخفل أدخل علم بزب علم أيام تقبلون نير مالتي كهل إجنا اللو تزعبي نجار زعبي نجار نهيز بقدايا وأخن مس حج ندري أريكم مخونكم تعنتوي سألكم كل تير فا بها وذي هاي السلاسين حجي نتعلو ونزبد حجي عبد الساعة تزي إرثا هاجر كتكون أنت هركوينا هاجر كلكم قلوا كم تنقلوا تهاجرات كتكون أنت هركوينا دم أتت أشحات زبي كبدك كأتو ألو وفتعدي نات يلن توديو تسنتقي توم مشارك هاجر نسمات إرثا دفو مولو تتنكيو لغا تسنكي سبيشل من هذا نادانا كبسا وتتنكي قدم حجي انت ايزخون نيرو كبتا هاجر سبات تمهارو تمهيرو قال يا عبيو قال لحار مبزحتو من سوان اقول قلو تقولو بلوم طفو قال لها بقاتهم كأني سمرا عطو سلزي اسمرا كبتا هاجر سبات تحشل لغنا تاتي يعني راح سعب حجي من ياتو باب غرب باب غرب نابقا ايزا عطو نيرو سب تزنبرو ويوطس دقنا خبتا هاجر سبات قصد ولا نابقا عطو بخمزية أسمرة كابتا كالوت حيش تول نيرا حيش يقن ناتي نابسمرة زاعتو بس هزو إزيلو ومغنياتي أسمرة حيش تموت زلا سيد أب ساعة زي كسرح زخ الهزبي يلن ولاتهم أب كسايزلو أب أقول قلوتزلو قدام كلتا ميتين قلن شيح قلما ليز بحنير حيش ميتين قلن شيح كوينم كابزوم ميتين قلن شيح كأما بزاحتهم هاقر سبات زعبيو سبات نو زعبيو عبروعتات أو حمساتات للو أو زعرقو يوم مبزحتهم بري أب أزلون مزحتة يكونون مغنيات بزلومي تما قلعت أب أتا عدمي أب أخذ كارب كلها مبزحتهم طفقوا وأتا ما أب أزا أطوى أب أقول قلت أطوى أنا نويح وأنا يتصوت من يوم ثلاثة أربعة عامت من دهر ثانيهم بك أي طفقوا مالتي سيزي أب إرثرا حجي كسرح الهزبي يلا سلازين لغاء
ክትነብር እንድሕር ኮይና እዚ ዝብለኩም ዘለኹ በዓል ኢሳያስ ሕጂ ንምሳሌ እንተደ ኢኮኖሚ ብኢኮኖሚ ነቲ ሃገር እቲኣ ብሻሎ ንዕ ኣትሊስት ነቲ ዕብያ ዝኾኑ ገንዘብ እንድሕር ከምፅኡ እንድሕር ኮይኖም እንታይ ክገብሩ ኣለዎም ማዓት ሰራሕተኛ ክድልዮም እዩ ኣብ ዓሰብ ኣባፅዕን ጥራሕሲ ብ13 ሽሓት ዝግመት ኣጓብዝ ክድልይዎም እዮም ኣብቲ ቦታት እዩ ኣስመራ እንተደኣ እንደገና ክሕዝነፅ ኮይና ፋክቶሪታት እንደገና ክሰርሕ እንድሕር ኮይኑ ማዓት ብ13 ሽሓት ዝኣክል ኣጓብዝ ከዓ ክድልዮም ኣው እዚ ኩሉ ካበይ ክመፅእ ኢልኩም ድሕሪ ሓዚትኩም ካብ ኢትዮጵያ ኣነያቱ ታሳልሰይቲ ዝበልኩም ዳጌፋ ኤርትራ ሲ ብከመይ ጌርካ ደጊፍካ ጥጦ ተብላ እትብል ታሓንቲ ታሳልሰይቲ ህዝቢ ካብ ኢትዮጵያ ክረክብ ኣለዎ ንሱ ክነብር እንተደኣ ኮይኑ ነቲ ጠፊኡ ዘሎ ህዝቢ ዝትክእ ብማእታት ኣሸሓት ካብ ኢትዮጵያ ክኣቱ ኣለዎ ነገር እዚ ሓንሳብ ሶሪ ብልካ ሕራይ ኣብ ክስተ INSANE ቻው እስካብ ካትኩም እያ መሲል ሕኒ ራታ ቴሌፎን እሞ ብምክንያት እየ ክሳ ገለ እያ ተቐቢለ እያ ፅኒሐ ማለት እዩ ኒወይ እንተደኣ ገለ ዘይስማዕት ኒወይ ቅፅል እታ ነገር እንታይ እያ ኔራ ብዘን ሰለስተ መንገዲ እዚኣተን እያ ሕጂ ኤርትራ ጠጠው ክትብል ትኽእል ማለት እዩ ሕጂ ንኢሳያስ ሽግር ኣይኮነን እዚ ናይ ኢትዮጵያውያን መፂኦም ነቲ ሃገር ምሻለካ ጠጠው ከብልሉ እ ንዕኡ ሽግር ኣይኮነ ግን ከምቲ ዝበሃል ከ ኣይኮነ እቶም ሃገራውያን እንታይ እዮም ዝርኢ ዘለዉ ልኡላውነትና ጥፋ እምበር ህዝብና ጠፋ ኣሎ ኣይኮነ እንታይ ልኡላውነት ናይ ኤርትራ ሰብኣይ እዚ የጥፍዕሎ ኢትዮጵያውያን ኣእትዩ የጥፍዕሎ ንሱ ብምንም ዓይነት ንኤርትራ ምስ ኢትዮጵያ ካሕርበራ ዝደሊ ሰብ ኣይኮነ ምክንያቱ እንታይ ክረክብ ንዕኡ ኩሉ ግዜ እንታይ እያ ዘላ ዕድመ ዩ ብከመይ ገርየና ወ ኢትዮጵያውያን ዋላ ሆሆ ይበሉ ዋላ ኢሱ ኢሱ ዋላ ሆሆ ይበሉ ዋላ ኢሱ ኢሱ እዳበሉ ይጠሩ የብሉ እምበረይ ፍቅሪ ናይ ኢሳያስ ሲ ፅባሕ ንጎ ንዕኦም መራሒ ክኸውን ገለመለ ዝደልይዎ ሰባት ኣይኮኑ እዞም ሰባት ስያቶም ስለዚ ንሱ ንኤርትራ ምስ ኢትዮጵያ ሓዊሱ ዝረብሖ ነገር የብሉ ንሱ ግን እንታይ እዩ ዝደሊ ዘሎ ክእዘዞ ዝኽእል ህዝቢ ኣብ ውሽጢ ኤርትራ ካብ ሕጂ ድንዮ ካበይ ክመፅእ ዝኽእል ካብ ኢትዮጵያ ናይ ኤርትራ ነገር ተወዲኡ ናይቲ ጎበዝ ይኹን ናይቲ ገለ የለን ሰያታ ህዝብና ክቕበላ ዓብያቶ ዘላኖ የለን ብብዝሒ ምሻሉ ክሪቲካል ናምበር ዝበሃል ነገር ኣለኖ ብክሪቲካል ናምበር የለን ፅሪሽ የለን ማለት ይኮንኩን ግን ብክሪቲካል ናምበር ነቲ ዓዲ ጠጠው ክብልዋ ዝኽእሉ ቁፅሪ የብላን ኤርትራ የብላን እንተደኣ እዚ ኮይኑ እምበኣር እንታይ ክብሩ ማለት እዩ ቶም እንታይ እዚቲ ንዕኡን ኢሳያስ እንታይ እያ ትረኣየ ዘላ በቃ እዚ ህዝቢ እዚ 200,000 ይኮኑ ዋላ ፍርቂ ሚልዮን ይኮኑ ዋላ ካብኡ ላዕሊ ይኹን ህዝቢ ኢትዮጵያ ንሕራ ውሽጣት እዩ ካሕትት ዝኽእል ህዝቢ ይኮነን ፖለቲካል ለውጢ ይምፃእ ኣለና ክብል ዝኽእል ህዝቢ ይኮነን እዚ ህዝቢ እዚ ሰሪሑ ገንዘቡ ኣኪቡ ክነብር ዝደሊ ህዝቢ እዩ እምበር ንሕና ገለ ኢሉ ከምቲ ካልእ ህዝቢ ኤርትራ ክንቀሳቀስ ዝኽእል ህዝቢ ይኮነን ስለዚ ንዕኡ እዚ ብጣዕሚ ፅቡቅ እዩ ንዕኡ ብጣዕሚ ፅቡቅ ዝኾነ ኣጋጣሚ እዩ ንዕኡ ካብኡ ሓሊፉ እውን እየ ዝለኩም እንተደኣ ነገራት ዝኸፍእ መሲሉ ልክ ከምተን ኣራብ ኤሚሬትስ ዝገብሩ ኣራብ ኤሚሬትስ ሪኢኹም ኣለኹም ወተሃደራተን ዚ ኩለ ካብ ወፃኢ እዮም ዘምፅውዎም ዶ ዋላ ናይ ካብ ደገ ዝመፀ ወተሃደራዊ ክምስርት ውን ክእል እዩ ሰብኣይ እዚ እንተደኣ ኣብ በፂሑ ማለት እየ ኣብ በፂሑ እዚ መርሰናሪ ዝኮነ ኣርሚ ብኢትዮጵያውያን ተሰርሐ መርሰናሪ ኣርሚ እውን ክገብር ክእል እዩ እዚ ዝገብሮ ዘሎ ግን እቲ ንስኻትኩም ትፈርሕዎ ዘለኹም ልኡላውነት ገለ ዘይኮነ እንታይ ደኣ ነታ ሒዝዋ ዘሎ ሃገር ብኸመይ ዕድመ የናውሕ ብኸመይ ሻዕብያ እተልያ እትደየልያ ብሰዓት እዚ ዕድሚያ ተናውሕ እዚኣ ጥራያ በቃ ንዑ ትረኣያ ዘላ ኤኒወይ ካሕፀራ እንዳበልክየ ሶ እንታይ ክገብር የመስለኩም ሕጂ ናብቲ ንሕና እንታይ ክንገብር ኣለና እትብል ነገራት ኣብኡ ከእት እየ ክልተ ነገራት እያ ይሰግሮ ኣለኹ ነቲ ካልእ ክብሎ ዝነበርኩ ስግርስግር እየ ክብሎ የ ክልተ ነገራት እየን ዘለዋ ኣብኣ ክትፈልጡለይ ዘሊኹም ዘለኹም ንሕና
أبوشتي إتبي حجي كتنة قراتين زرعي عدلو حالي نحن أخذ مزمزن نخيل مالاتيو بدكيقو كنسنع عند قباء نقراتين تدقل ين كتنة قراتين حالي زي من كتطعم زبلو زرعي زي من كتطعم كلكم كلكم وهلا حجي نإساس أوف أوف النابولو يحزو إتبي عمان مبر أمون خلطي أم زي قد أتم نقرات مقاتي جلو أبي إثيوبيان مثالي أبي الحروسيتكم ومعات صراتي فتح أبنى هلاها أني ندقنا سبع السر نهي مانوت شقر أبوشت إثيوبيا يلن الحمد لله يسب زمن لخ زدالي هي مانوت أبوشت إثراغن ريحهم ولهم أبلع لي توحدو يكون أبلع الإسلام يكون أبلع لي بعبي أنا أبتن نؤساتو دخونا هاي مانوسات كم بعل بنتة جهوة سويت نساب لعلي يزولو وزعات هاتريكم بلهم سلازي إزي كتسألنا اللو يكونن ولات بي إكونامون سفر علي تقبرات يزولو أبو إرسان أبي تيبيان سلازي نوويح كخيد سخي إلا يكونن زي نقرات زي المثالي هنتقو يكون مثالي نو كحيد سراثة نقر مالتي أبيسي زغرب زي تهتم جمريا واناتي انفاكتن تهيل تزاري ونيرو حدك زي زي ارتراز اللو أبتا أمون قطو هادو تفعل اليوم زلو كلتيب وبوتا خوينم سي لك أخمت أبي تبقى حاهم خوينم نيرو لك أخمت بي تبقى تفعل تشلوم وزلو غيرنا هزي حاوسنا يوم زي عرقنا يوم ارتراهم كان عرقهم ألنا إيو تزاري ونير حدوة مولي قاتيا مثلني كما تزاري بالحريات عي تزاري بان زي أخذ الكل جن تان سوت جاجي أوي كامش الله كا diplomatically كان قبل سلزيكل شعوق موه طريق قبل دخل تان دللا نسو أبي نسوم أبكل تخفلنا إذا هادو خعرق كله كمان غنيا غني إزمة سلزله نهار ثلاث قديا جن إذا زخفاف الزله بعلو تيسياس نهتي باتريارك أشيروز الله بعلو تيسياس سلزي سفلا لي قديا تي مالتينه زيكات أتم زلوكم دلوكم زي هلون بنتين مثالي نبعروتي أبي بنتي أني خاتلو دي هيلا مريم تناي كدن نبرون بنتي لذي تفيقوا ما يكونن نتراكم أتم زلو مسلو منان أبي إرثراء انتاي قوم فنكم دلو تفيقوا ما يكونن قلنا بزا ساعة زيئة يدليوا سلو زخونو نخابنة بولوتيكوهم نعون السبع أيزي كم ذا زلوا وغيره كل قوة نزلت نجارات كدفقوا يكونون يوم دخل إذن أتوقع أنت أذل أن من تايم كدفقوا ذي يكونون دخل لكم زي ترجعات إثيوبيا سلزلة هدي لازم ترجعات إثيوبيا دفيرة خمس قبر ساقط قبر الله يدخلين يعني إشعاس خنياتو أمن نحجم السحاب عندهم هدي نحرا سف كلهم نحركونكم تمام حرا بكا إسياس إسياس رولو دولو مخاني أسفقر إسياس عليهم زي كواني نتقرأيك عقيرو إحزلنا دخون نزل دلين يازلنا أنسار تقرأي نقبرو دلنا نقرا نسو بس هادو قوان كوينو تاك قبرلنا يخل زي أنا عاعتم حجيو إسياس إسياس تبروم زلا مالاتي سلازي كامزن داولو خاء ترقى نايتم عمحارا دمسيخ سمع كوينة أبي كاء نعوهم كأخوري دلنيو سلازي سقيل يري أم مالتيو أبزا ساعة زي أنبار إساس دفئو زقبر كلو أي كنن حجم بار إساس تزولو زلو ألا تنسمعيكم ممكن كوهم تعانتوي انترفيو غيرو زولو زنباري أفتو انترفيو ناتو أنا بزا حيسا معكو أنقن حان تخابتن نقرات انتا أن يرى سرقاقئت إتيوبيا إيدن لخم زلو إتيوبيا خرقاقئ بكتا زروبو خاب كرمات حيزان ولا زي نايدوب محنسات كستاقير نايزلنا إتيوبيا مجمل يختار رجاجا إن أندليا زلنا يتزاري وتحب مجمل يعتزو. قل بأنصار السبزي سرقة تبي عيدلن. ناتو سرقة تبي مثالين والله. Let's say تقرأي دعمي خام. مه أنا بقوله تزدري وصاي حنت حيال دخونة ستيت أبي تبي أنت رات فتيرة. بمن معينت كل تسا تبي أزو تبلو نجارات قبر الله لوسو. سياس قبر الله لو. ليفرج يقولون كأنني نصاوتو كاردس يقولون سواء شيء. تزحج أبدا ساعتي أنت إذا جبرز الله خو ولا يبلن بر أنصارو
نعو إذا ساعت سيا ولا نتقرأيون كم ذي سبزلون تقرأي كتفي دلل كتفعي دلني نتقرأي كم ذا حجي ذلات تعلق لخ قال لكو أي مش هاللو خمزين تعيز دلزلو أي حيال أي سنف كا at the same time نعطو أنت حيلاتو تقم قطقون يا أنت دقا سنفا خاء أنت محرا أنت تما بوشت دلو محال أقر نع أخزو وعام شكر نعوخ ونفوي لقد نشرت الخمسه زي تركت هجر وين تركت ساعات بيو وزدالادل تبقى همزه اجر كمزه لا تزال تركت زل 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 قدم زبر قبرنا جيغا خوني سمعني نزبي اثيوبيا نزبي تغراي حليفنا كدرد زبرنا نغرات اي نبر تركبات كله مستي منغست تحير منغست مسفرسخا تقول زبرنا ركب فريسو مالك حجي تهونون تمنغستي نعنا ونا يدلنا ني اب ساعه زي كن نحنا مس حزبي كن نزار ولو نخل سيدي إثيوبيا نزار ولو نخل كنا تات تفتيروا اللغة إني سمع عن زلا أنا أتو ولا حد يندهر يقوم لما جمر يادا قال لهم قوم يرمبر توم أبي إثيوبيا كوبو مهورات داي كل جميرة مالو بس حد سمع اللغة قال قال بزيه قوي كنا نقد سمع عن مالو داي عندو لزلا وصلنا وا نحن هذا نقبر ذل الناس سلام بس إيش أسي ولا مسز بيرترا سبحان الله إذا نجرزي نحن حواس عن نادي سو أي مسكدي تعنت خستيك فتر كل جميرة ما لو مرت أتقرأك أبعبي من هذا أتنا هاتهم شجرك أم مسؤولهم دميرك تايد بدل لو زب أيد فديك يدون إحنا طائرنا خلنا برينا زل منثات حجي على لو أوش تقرأ تدري إحنا نزيتات كم يجينا نمزمزو بزعفان مثالي صفلوت صنحق عن توي زي ما قلت بزعب حيوانات حجي المثال نحنا بوغنا مسر كبك نقبر نخلدو مس let's say بنتي وي اويات نقبر نخلدو نتي ابي إثيوبيا زلو حلفتي حلفتي كل كل قوناي منقص حلفتي زي قوناي حيوانات حلفتي مثال الدبدابي لصاحب صاحب حجي نو نحنا صحيفنا الدبدابي نابتي باترياك ناي إثيوبيا نو أوفيشال زيفنا زن علو قالوا بمنتاين عنا خمسة سولنا إلكا نزرال ساتهم تمنكس زغلوا لهم طرحهم زغبروا لهم ثلاثة كم يجيركا قرب قو فنتس كم زغلوا تغبرهم مالتي ثلاثة نحنا كنبره نخل ما حد قراتهم بزعبة أسرات مثالي خمسة زارب نخل مستمع زلوم هرات ممكن زارب نخل بس من قد هات على النحو نسمع نزلوا سلزي تتقط كورونا أبتزل كورونا لو بحاله حجي أدت من قستي من ما ينقبران لا ما لا تكون لكن إذا هزبي كيبيا إذا من قستي بريجر خود هنا يكون نحن قبران بالخل عيش معنا هنا على تايدا إذا هزبي كيبيا جن بريجر قبر خل هزب تقرأك نو هم بريجر قبر خل هنا يا تو تاي أنا تنقري قبر زلوا بيرتا حجي سبيشال زي ما اتقول عتقو سمس جمهور بس حزب بزحت اللو ام حارس فولت اب سمبيدو اي فولتون نيرم نغرات نو قلعت اوز اتيوم او توم ريبورترز كيدوم كزاروم كاب مشال كاب استرا زهادوم سراي وانت قالو زي زرينا يبلو غدي ما فولت نيم غدي سلازي ازي نهانا حدي خابت عبي غدي كن تاومو طرح زي يكون نسخوم كي كمتن كمت أن حنت بحبرنا خم تعذل تاريخكم هذا اللي خم حبر كأن تايك تقول تقولوا أنا تايكون نسمع عند الواحدة تحس عبيد بزلوم جزية زي سوشيال ميديا زلوا نقدر عبي قد يجلس أو زلنا عبي إرتراون تقولني تايكون نسمع عند خم تقدم خونا يكلوني خاف حجنيو سوشيال ميديا أكسس كله إلي قمتي to some extent وأنا أتو ما أتكلم على تزوج حشي أمم دلوا زنا عصب دو ناي فوتاش دو ناي قلا دو ناي قلا دو زمول زي بزي إنترنت سره نقلات هيكونه كله كأ ما أت إرتان
مقالة بسيحهم من لسو أدساء بسيحهم من لسو يريد يولو نتي نتقنطات نايت هاجرنا ريهم يمزو من لسو السو عبيك سالو عبيك سالوالو تشفينو تدفينو زنبرة هزبي نظر يماني حاجة زغول قدية الصحافة اللي نتايل اني توما مقالة زغودس بكانة تمام ترايوسي وزيادة دوباين دي علوم كزارو جميرا ميلنو سو رأي وطلوتي تي أتحساس بالوتي كمي كم زغونة مالتي سلازي إزي حبي قدأ اللو السوشيال ميديا ناتاتكم بركات تنكروا وتقولوا اللو من قد ذكر اللو كدام تاعي تحاسب نيرو تي في قالا تحاسب نيرو نو تي في قالا مالي بوغن إثيوبيا مالتي نو عي تخالن حجي خاء عي دون تنك قبرو زغلو عي نسلن نتنزنا براخن بعال سالينا قالا مثلا خستيات خمان بقول ان تعسينا اللو سلازي ذكاء لا يكون انا وحجي بساعتي قل السوشيال ميديا كين كم يقدر تنقرن مثلا رأي ونزن نعم حرا سوشيال ميديا هم بعل من يخاطر ونزن إسات ويكأني أي رأيه تجلس بحال رأيه من كسايد ليون قرأت يكون يوتيوب أنت كم هذا الله يوتيوب تقريبا تا يوتيوب تيزم سلو هم دي تلفزيون مثل مشالكات خوف مبلي قلة لك ناي تلفزيون استوديو هم دي مثل قرر من دقو روز اللهم بل من قال نقدر نقول نقرات يا باللومن عجين الساعاتكم ننتخوني حنت شانل كم يوتيوب تمثلنا مزح زخفلا نقرأ يقول في يوتيوب عجينه قل كونسيستنسي ذا اللوا كونسيستنس هو اللغة أتليست حد بسامون دخليكم حد بسامون تقولوا ما لدينا قل كونسيستنتلي قينو حد أربعة تحمش تسبات أو الصرحو ما لدينا إذا استعيز قبرو الدومات اللي عدمكم نتدليوا نقرات مقبر تقولوا تقوليكم إلي إقبتي بفيسبوك قلكم يا مشور قلكم قل نسا خمي جرح دمع اللوا تعنت برنامج كتوت سألك مسمنا سلام عليك إذا كل زي قف لنا خنزار ولا نخل نجارات يقول يكأل يبحلاه ما تلوت تي سمع إذا لفتوش تهجر لو بكل بيوتيوب قبل ما لزخيد بفيسبوك بيوتيوب زخيد so كنجبر نخلينا إذا نجار زي اللي عمن قال كانوا حناي تاخ قبلي بك اتي شجرنا ذو خمس ذراهم نهزبنا مدفع تزعبي شجر بحف الشيخ زارب طويني تزعبي شجر زلنا حجنا حنا نهزبنا مدفع كابوشتي ارتاي ساعتها زعبي مانياتو السبكة انت دا ازي اليو افتي وشتي ارتا بزعباناتونو هلو بزعباناتو نحسب أو مسألات مكفاف زعباناتو دخنات زعباناتو جعخونا كتزاربونا يا أشكاري سبيل لن ما أدعونا قل مبزا حدو سمد حدو وصال لي أخوين سي تا قند زلا physical presence نو physical presence ناي تزبي أو تدازي اللي يكون نقر تودي مالتي لذن نحنا توما أوزلو هزبي خمي غيرنا بحجين أقوان كعتر كمي غير كاي كال لحان تخا كمحسنوكم الزلي وبزحت في رئيتي على السوشيال ميديا انتايتي إثيوبيان أتو أبات تجارو أتي مالو نقدر كم زي قبر الله ودو قلما لا قلما لا كذا ما ينقدر كم زور كهم فتيهم أي فتيهم زغل كلو نقدر يلنا نقدرتي ولا أي سياس ونتزدل كل كلو يكلين نزلك وكنات كافة تريكوين كل كلو أي كلين ينزلك بمنو معنى كل كلو تخل نقدر كم زور حج انتايز بحال زار بالو نشر doesn't like a vacuum the bahal nagar allo has welo gwaqwaf nagar si fitrat ait fotunya alti fayat molo gudwata tafatra may melachi kay molo gele tkhone khamzi air molo ab esla abiya gwaf fitir zallo mizhij tkhafitu wazallo nay salam kstay mo tkhafitu wazallo khunatat ne etha gwafti totaw kotoblo itkhulani ha kemeli نقادو يدلو نقادو مزيوم خشوطيوم ولا قدل تساقيرو مزيوم أو خشوطيوم مزيوم سرحتين ياخد اللي مزيوم سلازي هاو يكون نحنا بأسنا بأسنا مزيوم خوني يقولون السخن قبول لنا ولا حانت نقبل